اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ دراہ و سلامت و سربرز بیت۔ عزیزیں گلیں چاروکیں براس و گواری کہ نشتگ ات وتی بلوچی پریاما شہ اوگانستان ءِ ملیں گوش گندا گندت و چارت۔ مروچی پہ شما گوشیں کہ دیوان بہ چی ءِ واسطہ انت و لوٹاں مروچی پریام وتیا بہ چی ءِ بارا دیما براں۔ بہ دراہی ءِ واسطہ انت۔ و اے دراہی مروچیں پریام ءِ تہ بہ چی ءِ واسطہ گوشتن کہ دیما روت۔ ہاسن بہ دنتان ءِ ناوڑیں اثر بدن ءِ سرا چی واسطہ انت۔ و اشی واسطہ و اے پریاما گون وت مروچی داکتر عبدالصمد نوتانی ءَ دارن۔ داکتر عبدالصمد نوتانی گوں شما مروچی دیوان انت و لوٹیں گوں اے واجہ دیوان دیما بریں و منی دستبندی و لوٹگ شہ شما ہمیش انت تا پریام ءِ گڈ سرا گوں ہما ہمراہ بیت۔ سلام علیکم واجہ۔ سلام واجہ، یک سلام پہ شما، یک سلام پہ عزیزیں گندوک و چاروکاں کہ نون شمارا سیل کنن۔ دگہ انشاءاللہ کہ روچا پہ جوانی شروع کرتہ بین تو یک جوانین و وشین روچے داشتہ بین۔ منتوار۔ من ہم منتوار استوں کہ مروچی مئے لوٹگا منت تو ہاتت بہ وتی جندے پریاما کوت و بار زرتت۔ لوٹاں کہ مروچی اے پریاما دیما براں پیشی کہ واجہ مارا سرپدی دے کہ بہ سرپدی بہ واسطہ دے کہ پاک ساتتن دلے سرا چی اثری داریت۔ اگہ ایشی بارو مارا سرپدی دے باز وش بیں۔ منتوار واجہ، سلامت بات ئے۔ ہما رنگ کہ شما وتی ہبرانی بنگیجا گوشتت، دنتان ءِ بد و ناوڑیں ساتن بہ مچین بدن ءِ سرا بد و ناوڑیں اثر دور دنت۔ دگہ مچ گیشترکیں سیستمانی سرا، دل ءِ سرا، پپہ ءِ سرا، ساہ ءِ سرا، ہڈوکانی سرا، حتی وجہ و سبب بیت کہ شومک ءِ نادراہی مردما گیت۔ دگہ رند چہ ایکاں بشمے جستا کہ بہ دل ءِ سرا گوشتت چے اثر دور دنت دپ و دنتانانی ناجوری۔ ایشا پس ما گوشیں واجہ کہ یک اثر باز سکین دور دنت۔ آ ایش انت کہ وہدے کہ مشمے دنتان کرم گیت یا مشمے دنتان سیاہ بیت یا بہ ما اصطلاح طبی کہ کریزہ گوشنت، کریزہ گیت مشمے دنتان۔ اے وجہ و سبب اے کریز و اے کرمے ایش بیت کہ بروت و مشمے ہمے لسہ و بیرہ کہ گوشنت یا ہما دنتان گوشتا، اے اودنا گون وت گٹ کنت و سبب بیت کہ آ عفونتی بیت و آ گوں گڑتی ءَ دیم پہ دیم بیت و آ بہ اصطلاح التہابی بیت۔ رند شہ ایشی کہ مثلاً مشمئے بیرہ و لسہ التہابی بوتنت و مشما وتی دپئے پاکی ءِ سرا ہاسیں چمچارگے نہ کرتن، مشمئے بیرگ و بد و ناوڑیں ناجوریان دیم پہ دیم بیت و گوں گڑتیان رند شہ آئی ہمے میکروب کہ آتہ اے دنتانا گپتہ یا آتہ ہمے دنتان ءِ گوشتا گپتہ، اے میکروب روت بہ ہونہ ءِ تہا، بہ ہونہ ءِ جریان ءِ تہا روت۔ رند شہ آئی کہ شت بہ ہونہ ءِ جریانانی تہا سبب بیت کہ ہونی رگان یا شریانانا بند پرینیت، سبب بیت کہ شریان یا ہونی رگانا سک کنت، یا سبب بیت کہ شریان یا ہونی رگانی تہا منگ پیدا بیت۔ ہمے منگ کہ مشما گوشنت، منگ پیدا بیت و اشانا سک کنت و اے سکی باز خطرناک انت۔ اے سکی سبب بیت کہ ہونہ ءِ جریان شہ قلبا بہ بدن ءِ تہا جوان رادگ مہ بیت، گون گڑتی و گون سکی ءَ دیم پہ دیم بیت۔ اے سبب بیت کہ مشمئے پشار برز بیت و خدای نکردہ اگن مشمئے پشار برز بوت، اے سبب بیت کہ مشما سکتہ مغزی کنن۔ و اگن اے میکروب شت بہ قلبا وترا رسینت، اے میکروب شہ شریانان تیر بوت، شت و شہ وریدان تیر بوت، بہ قلبا وترا رسینت۔ رند شہ آئی سبب بوت کہ مشمئے دل یا قلب میکروبی بیت۔ مشمئے دل کہ گون میکروبان دیم پہ دیم بوت، سبب بیت کہ مشمئے دل جوان بہ بدنا ہون مرسینیت و یک شہ سکتہ قلبی ءِ یا دل ءِ ناجوڑی ءِ وجہ و سببان ہمیش بوتگ کنت۔ پمیشا گہتر انت کہ مشما سک باید چمچارگ کنن۔ نو شاید عزیزیں گندوک گوشنت کہ اے دنتان انت، دنتان بہ دلا چہ کار داریت؟ نہ، شما نباید اے راز گوشن۔ وہدے کہ دنتان میکروبی بیت، میکروب 100 فیصد روت دلے تا۔ میکروب اگر دیت پوت راہ پیدا کنت، ہر راہ کہ پہ آئی آسان تر بیت، آسان ترین راہ ہم ہمیش کہ شت ہونے رگانی وجہ وترا بہ دلا سر کنت۔ و رند شہ کہ وترا بہ دلا سر کو، دلا گوں گڑتی دیم پہ دیم کنت و سکتہ قلبی سبب بوت کنت۔ یک شہ سببان ہمیش۔ منتوار ہستم، بے بارہ مارا سرپدی داتے۔ دگہ سوج و جست ایش انت کہ ازیں گل چاروک ہم پیشی بارہ باز دلگوشی کننت کہ ما جست کنت تو پسو ہمے جواب دے۔ دپے و بد ناوڑیں ساتن ساہ و پوپے سرا چی اثر کنیت؟ وہدے کہ دپ سلامت بے واجہ، باز جوانیں جست کرتت۔ دگہ ہمے سیستم تنفسی کہ مشمئے است، اے مستقیم در ارتباط انت گوں دپ و دنتانا۔ مستقیم بہ خاطر کہ جوف دہان تہا است، مستقیم در ارتباط انت۔ و وہدے کہ مشمئے دپ میکروبی بیت، و وہدے کہ مشما وتی دپے نظافت و پاکی ء صحیح نہ کنن، وہدے کہ مشما وت دنتانان پہ جوانی ء نہ شودن، وت دنتانان پہ جوانی دسگ ء نہ کشن، جوانیں دانشویہ پہ وتی دپ ء کارمرز نہ کنن، توجہ چمچارگ ء نہ کنن، 6 ماہ بعد یا 3 ماہ بعد یا 1 سال بعد بہ داکتر ء نہ رونت کہ مشمئے دپ و دنتانان چمچارگ کن، سئے کن، چک کنت کہ نادراہی چیزی است۔ اے وہدا مشمئے دپ و دنتان کہ گون گڑتی، گون میکروب و گون انتانان دیم پہ دیم بوت۔ و اے دنتان شہ کرم خوردگی ء اثر ء، اے دنتان شہ کریز ء اثر ء سبب بوت کہ بیرہ یا لثہ التہابی بیت۔ رند شہ آئی اے میکروب رون بہ شہ طریق جریان خون ء رون بہ ریہ ء تہ یا رون بہ پپہ ء تہ۔ رند شہ آئی کہ شتن بہ پپہ ء تہ پہ مشمئے ساہ و نفس ء گڑتی دیم پہ دیم بیت، پہ مشمئے گٹان گڑتی دیم پہ دیم بیت۔ گیشتر مشما گندئے باز دنتان درد بیت، چمچارگ ء نہ کن، چمچارگ ء نہ کن۔ یک وقت سیل کنئے گٹی ہم درد کن۔ یک وقت سیل کنئے نفس کشتگ ء نہ کن پہ جوانی۔ یک وقت سیل کنئے دپی جوان پاچ نہ بیت، میکروب آتاں نہ النت۔ و یک شہ وجہ سببان بوت کنت ہمے دنتان ء چمچارگ نہ کرتن، ہمیش بوت کنت کہ روت اے بہ پپہ ء تہ میکروب ء روت، رند شہ آئی کہ بہ پپہ شت، ساہ و نفس ء سیستم ء گون گڑتی آں دیم پہ دیم کنت و مشما گٹ دردی و دگہ مشکلاتان دیم پہ دیم کنت۔ تان وہدے مشما چہ وہدان توان و دپا جوان پاک ساتن، وہدے کہ مشما سیگار کارمرز کنن، وہدے کہ مشما دخانیات کارمرز کننت، وہدے کہ مشما الکل ورن، نشئی مواد، نشئی مواد مشما کارمرز کننت۔ اے مستقیم سبب بیت کہ مشما متوان وت دپ و دنتانان پہ جوانی پاک ساتنت۔ اے میکروب، اے نیکوتین ہمے دنتانانی سرا ایر انت۔ ایر انت، رند شہ آئی رونت میکروبی کننت و اے میکروب روت بہ پپا، شہ پپا ہم پہ دوارگ بازیں مشکل دگہ دیم پہ دیم بیت۔ باز منتوار ہستم کہ دوبارہ مارا سرپدی داتیت۔ دگہ جستے ہم ہست کہ دپے نادراہی پہ شکر گرگ و کسے کہ شکر گیت و من ناجوڑ بی نادراہی بیت، گوشی چی نیمونے است پیشی واسطہ مارا سرپدی دئیت؟ دگہ سلامت بے واجہ، جوانیں جست کرتے۔ دگہ وہدے کہ مشما دپے سرا چمچارگ مکنن، وہدے کہ مشما دپے پاکی سرا چمچارگ مکنن، میکروب جمع بیت۔ وقتی کہ میکروب دپے تا جمع بیت، میکروب پچیا جمع بیت؟ حتماً اودا یک چیز وشین مشما وارتان، یک چیز وشین وارتان، میکروب شتا، میکروب وشین چیز پسند انت، میکروب شتا ای سرا جمع بیت۔ و ای سبب بیت منگ دندانی یا پلک کہ گوشنت، پلک دندانی اودا جمع بیت، میکروب باز بیت۔ و وہدے کہ میکروب دپے تا باز بیت، اونے وشی یا اونے غند برز روت۔ وقتی کہ غند خون یا اونے غند برز شت، وجہ بوت کن دیابت، وجہ بوت کن شکر۔ چیا کہ ادا میکروب انت، چیا کہ ادا میکروب وشی اگہ مہ بیت و ما پوت جمع کننت۔ وہدے کہ آ پوت جمع کرتن، یک کہ ایش بوت کنت کہ مشما قند خون برز برت و مشما گون شکر نادراہی دیم پہ دیم بینت کہ باز سکین نادراہی، اللہ نجات دنت۔ منتوار ہستم کہ بے بارہ مارا و عزیزیں گلیں چاروکاں سرپدی داتیت۔ دگہ باز جوانین جستے و پیشی واسطہ ماس و گوار ہم، بانوک ہم پیشی واسطہ دلگوشی کنن کہ شی پسو شہ شما بشکنن جواب۔ زالبول کہ لاپا گونڈو دارنت، پہ چی واسطہ مدام گون دپ و دنتان نادراہی و سکی و دردا دیم پہ دیم بینت؟ ہما رنگ کہ زانئے مشما ماس و گوار وہدے کہ گونڈو بہ لاپہ اش انت، مدام شہ دنتان ء درد و شہ دنتان ء گڑتی ء مدام شکایت کننت، مدام گون گڑتی آں دیم پہ دیم انت، مدام وہدے کہ گندئے یک ماس و گوارے گونڈو داریت، مدام شہ دنتان ءِ درد ءَ شکایت کن، مدام گوں دنتان ءِ عفونت ءَ دیم پہ دیم انت، مدام گوں دپ ءِ گڑتی ءَ دیم پہ دیم انت۔ یک شہ وجہ و سبب ءَ ایش کنت کہ وہدے کہ زالبول گونڈو ءِ بہ لاپ ءَ بیت، ہمے بدن ءِ ہرمون کہ است انت، مچ تغییر کن انت، بدل بینت، ہرمون عوض بینت، دگہ ہرمون کیت اشانی جاہ ءَ روان، دگہ ہرمونانی جاہ، تغییرات ہرمونی در کل بہ ہمے بدن ءِ تہ، سیستم ءِ تہ شکیت و اے تغییرات ہرمونی سبب بیت کہ ایش بدن ءِ مقاومت کم بیت، دپ ءِ مقاومت کم بیت، انتیجن و انتی بادی اودا گوں گڑتی آں دیم پہ دیم بینت۔ دگہ و پہ عفونت ءَ یک زبریں جاہے، پہ میکروب ءَ یک زبریں جاہے۔ و وہدے کہ بہ وتی دپ ءِ پاکی ءِ سرا چمچارگ ءَ مہ کنت، وتی دپ ءِ تمیزی ءِ سرا چمچارگ ءَ مہ کنت، اے عفونت ءَ کاینت جمع بنت۔ اے عفونت وہدے کہ جمع بوتنت، یکے پیشی دنتان ءِ سکیں گڑتی دیم پہ دیم ءَ بیت، چون اشی دنتان ضعیف بوتہ، ہرمونی بدل بوتان، گوں دنتان ءِ دردا دیم پہ دیم ءَ بیت، گوں دنتان ءِ غشگ ءَ دیم پہ دیم ءَ بیت، دنتان ءِ گوشتی سور ءَ گردیت، گوات ءَ گیت، سبب بیت دنتانی ہون دنت۔ و اے نہ تہنا بہ ہما ماس ءِ سرا بد و ناوڑیں اثر دور دنت، بلکہ بہ گونڈو ءِ سرا ہم بد و ناوڑیں اثر، گونڈو ءِ سرا، زاگے گونڈو ءِ سرا ہم بد و ناوڑیں اثر دور دنت۔ سبب سوئی شکل بیت، سبب بیت کہ آئی شکل کہ وہدے پیدا بیت بدل انت۔ پوزی درتا، لنٹی چاک انت، کامی چاک انت، گوں مشکل ءَ دیم پہ دیم بیت۔ و اے کشا باز خرابیں بد و ناوڑیں اثر ءَ عفونت ءَ دپ ءَ بہ ماس و گوارانی سرا کہ گونڈو بہ لاپا دارنت، ایش انت کہ وہدے کہ آئی 9 ماہ پورا نہ بوتہ، وہدے کہ آئی وہدہ پورا نہ بوتہ، زاگ دیم شہ وتی وہدہ بہ دنیا کیت، زاگ دیم شہ وتی وہدہ وہدے کہ بہ دنیا کیت، حتماً گوں کمی ءَ، گوں گڑتی ءَ دیم پہ دیم۔ پمے ہاترا نی گوشگ ہاس پہ ماس و گواران ایش انت کہ دیم شہ آئی کہ گونڈو بہ لاپ ءَ اش کپیت، وتی دپ و دنتانانی تداوی ءَ کن انت، وتی دپ و دنتانانی سرا چمچارگ کن انت، وتی دپ و دنتانانی پاکی ءَ سات انت۔ چیا کہ رندا کہ گونڈو بہ لاپ ءَ کپت، رندا گوں گڑتی ءَ دیم پہ دیم بوت، تہ 3 ماہ اول ہاسیں دوا ءَ داتگ نہ کن ئے، تہ 3 ماہ اول ہاسیں تداوی بہ پہ ماسا کرتگ نہ کن ئے، چیا کہ ہر تداوی کن ئے، گونڈو ءَ گوں سکی ءَ دیم پہ دیم ءَ کن ئے۔ اثر دور دنت زاگ ءِ سرا۔ اثر دور دنت۔ گہتریں راہ ہمیش کہ مشما وتی دپ و دنتاناں پاک ساتن و وہدے کہ مشما وتی دپ و دنتاناں پاک ساتن، شہ عفونت ءَ دیمگیری ءَ کنن۔ عفونت کہ اودا نشتہ چمچارگیں کدی کہ کدی ضعیفی ءَ کنت، کدی برسا کلیت، کدی وت دسگ ءَ نہ کنت دنتاناں، کدی شہ دانشویا یا ہما شودوکا دپ ءَ کارمرز ءَ نہ کنت کہ من حملہ کنین بیائی سرا، چمچارگ انت اودا میلیونا میلیونا میکروب انواع و مختلف میکروب دپ ءِ تہا است، مچ چمچارگ انت کہ وہدے کہ شمئے نیمگ ءَ کمی و کاستی گندنت، نو آ وتی کارا کننت، آ کانت کہ بہ وتی ہدف ءَ برسنت۔ و نی گوشگ و لوٹگ ہمیش دیم شہ دیما کہ مشما گون گڑتی ءَ دیم پہ دیم بینت، باید وتی دپ ءِ پاکی ءِ سرا، وتی دپ ءِ پاک ساتن ءِ سرا باید سک چمچارگ کننت و رند ءَ شہ ایشی کہ مشما گون گڑتی ءَ دیم پہ دیم بینت، گہتر انت کہ مشما وتی چمچارگ ءَ داشتہ بینت و شہ نیوشاں من روت یک کہ شہ بد و ناوڑاں کہ ماسانی سرا دور دنت و عفونت دپ و دنتان ءِ یا پاک نہ ساتن دپ و دنتان ءِ ایش انت کہ دیرتر باردار بینت، ناباروری ءَ بہ بار ءَ کاریت۔ مثلاً یک جنین زاگے کہ دپی سالم انت، دنتانی سالم انت، وتی دپ ءِ پاکی ءِ سرا چمچارگ ءَ کنت، زوتر گونڈو بہ لاپ ءَ کپیت۔ مثلاً یک جنین زاگے کہ گون دپ و دنتان ءِ گڑتی ءَ دیم پہ دیم انت، وت دپ ءِ ششتن ءِ سرا چمچارگ ءَ نہ کنت، وت دپ ءَ پہ جوانی ءَ نہ شودیت، سہب ءَ نہ شودیت یا شپ ءَ باش رند چہ نانا نہ شودیت و توجہ اشانی سرا نہ کنت، سبب بیت کہ دیرتر گونڈو بہ لاپ ءَ کپیت و گوں ناباروری ہم دیم پہ دیم بنت۔ حتی سبب بیت کہ مثلاً آ ماسا ہچ گونڈو مہ بیت، ہرچی دوا و دکتری کنت ہچ گونڈو مہ بیت۔ و بازیں اثر دگہ ہم داریت واجہ کہ انشاءاللہ مشما ایش دیوان ءِ سرا ہاس یک دیوانے اگر انت انشاءاللہ سرپدی ءَ دینت عزیزیں گندوکاں۔ ماس و گوارم چارتن کہ یک کمے دپ ءِ شودگ کہ ششتگ مہ بیت، گوں دپ ءِ شودوکانا اے کسے مزنیں اثرے بانک ءِ سرا دور دنت کہ گوں اینکہ سکی و سوری گوں اینکہ گڑتی ءَ دیما روت۔ باز منتوار سکی بارہ ما سرپدی داتیت۔ واجہ۔ جستے داراں کہ دپ ءِ گڑتی شومک ءِ نادراہی ءِ وجہ بوتہ کنت؟ واجہ یک کہ شہ ٹوئین و اصلین وجہ و سبب و دلیلان شومک ءِ نادراہی ءَ یا شومک ءِ نادرواہی دپ ءِ گڑتی انت، دپ ءِ پاک نہ ساتن انت، دپ ءِ چمچارگ نہ کرتن انت، پہ دپ ءِ شودگ ءَ جوانیں مواد ءِ کارمرز نہ کرتن انت۔ شما اگہ سئے کنن گیشترکی انت کسے کہ دپ ءِ شومک دارنت، شش ءِ شومک دارنت، یا حتی سرطان خون یا ہون ءِ شومک دارنت، اے مچی دیم شاہی حتماً دپ ءِ گڑتی داشتنت۔ مشما وہدے کہ دپا نہ ششتنت، مشما وہدے کہ نیکوتین مصرف کرتن، سیگار مصرف کرتن، دخانیات کارمرز کرتن، مشمئے دپ گون گڑتی ءَ دیم پہ دیم بیت۔ سبب بیت کہ میکروب اودا ہر وڑے، ہر رازے اودا جم بیت، اودا لولہ بیت۔ و وہدے کہ میکروب اودا جم بیت، سبب بیت کہ مشمئے دپ و دنتان گون شومک ءِ نادراہی دیم پہ دیم بیت۔ حتی ہون ءِ شومک کہ بازے اگہ اشکتہ بہ گوشنت پلانی شومک ءِ نادراہی داریت، گوشاں گجے گپتہ، گوشاں ہون ءِ گپتہ، پلانی شومک ءِ نادراہی داری گجے گپتہ، شش ءِ گپتہ، پلانی شومک ءِ نادراہی داری کجے گپتہ، زوان ءِ گپتہ، لنٹ ءِ گپتہ۔ مشما اے رنگے باز دیستن و یکے شہ اصلی وجہ و سبباں شومک ءِ نادراہی ہمے دپ ءِ کچٹی انت، دخانیات ءِ کارمرز کنگ انت، الکل ءِ کارمرز کنگ انت، سیگار ءِ کارمرز کنگ انت، نسوار ءِ کارمرز کنگ انت۔ اصلی وجہ و سبب شومک ءِ نادراہی بوتگ بیت۔ پمے خاطر عزیزیں گندوک، خاصتاً نونیں ورنا کہ گیشترکی ملکانی تہا خاصتاً دوت و دم گر رواج بوتہ۔ شہ ورنانی لوٹگ ہمیش انت کہ شہ چیزا دوری کننت و وتی کہول و وتی جامعہ و وتی مردمانی دراہی و ذہنی آرامی ءِ فکرا بنت۔ چیا کہ یک باسکے گسے تہا ناجوڑ بیت، مچ باسکانا مریض کنت۔ یک باسکے یک ہلکے تہا مریض بیت، ہما مچ ہلک گواہی گوں گڑتی ءَ دیم پہ دیم انت۔ حتی بہ مچی مردم گواہی گوں گڑتی ءَ دیم پہ دیم انت۔ وہدے کہ داکترانی ءَ کارنت، رندا کہ شومک ءَ گی داکتر پہ ای کارے کرتگ نہ کننت، داکتر ہم سک پریشان بینت، گوں گڑتی ءَ دیم پہ دیم انت۔ پمے ہاترا مشما باید باز کوشست و تلواسگ پمیشی کننت کہ وتی دپ و دنتانانی سرا سک چمچارگ کننت۔ یعنی استاد ءَ گوشیت ہمے گیشترکی ناجوڑی ہستن مشمے ملک ءِ تہا۔ مشمے ملک ءِ تہا نوں ہر گس ءِ تہا، ہر گس ءِ تہا بروئے نہ گندئے کہ شپا یکے دیم ششی کہ روت پہ وابا و دنتاناں نہ شودیت۔ گیشترکی یعنی فیصدی بازین، یعنی شاید 80 فیصد، 70 فیصد مشمے مردم کہ متاسفانہ باز بد نامارے۔ مشمے مردم گوں ہمے چیزا دیم پہ دیم بینت۔ یا شما وت ہم شاید دیستہ بیت، ہر گس ءِ تہا کہ روئے، چہ صبح بیت، چہ شپا بیت، کس برس کارمرز نہ کنت، کس جوانیں خمیر دندان کارمرز نہ کنت، کس وت دنتان تا وہدے کہ پہ عذاب مہ بیت۔ شما دیستان، باید ہر وہدے کہ شما نان ورنت، صبح جتا، شپا جتا، رند شیشی کہ شما برون وتی نپادا پہ وابا و دنتان رند شیشی کہ برس کرتان، 100 فیصد باید دست کش۔ منت وار۔ بہ خاطر کہ دنتانانی میانجینا ہمے برس نہ روت، باید مشما گوں دسگا پاک کننت و سک باید وتی دپ و دنتان ءِ پاکی ءِ سرا چمچارگ کننت۔ منت وار شما کہ مروچی مئے شمئے پریاما برادار کرتے، شما گوں وتی آتنا و بے دنتان ءِ باروا جوانیں گپ و تراناں پیش کرتے پہ ما و پہ عزیزیں گل چاروکاں سرپدی داتے۔ تو امیت کہ دیستگ بنت و اشکتگ بنت ہمے دم و کترا شمئے نیکیں ہبرانا و بے دنتان ءِ باروا وتی باز سک دلگوشی کنگ کہ ہینکس ہمے دنتان ءِ پاک نہ ساتتن، اینکس نادراہی ءَ دیم پہ دیم کنت، واجہ بوتگ کنت و پیشی واسطہ باز دلگوشی کنت و داکتر صاحب ءِ گڈین ہبر ہمیش ات کہ وتی دنتانانا پاک ساتن و شودن۔ باز باز شما منتوار است وقت وہدا مئے شمئے بے گڈ سرا رستگی۔ سلامت بے واجہ۔ و مارا مروچی دلگر کرتے گوں وتی آتنا، منتوار شما۔ سلامت بے واجہ، اللہ شما ساتھ۔ عزیزیں گلیں چاروکان، شما ہم باز باز منتوار کہ تی دم و کترا نشتت و وتی پریاما شہ اوگانستان ملین گوشگندہ دیستت و چارتت۔ وقت وہدا بہ گڈ سر رستگی، ہمیدا دیوان ہلیت و ہلاس بیت۔ تا باند پریام و تا دگہ دیوان کہ بہ شمئے گرمیں لوگ و میتاکان عزم لوٹین، ہما دوریں ذات شمئے ساتوک۔